अल्लाह ने कया रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब अल्लाह वाह वाह सुभान वाह वाह सुभान अल्लाह बोलो वाह वाह सुभान अल्लाह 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 नात की तौफीक बख्शी ऐ खुदा तूने हमें नात की तौफीक बख्शी ऐ खुदा तूने हमें इससे बढ़कर और क्या इनाम होगा वाह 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 सुभान अल्लाह वाह वाह सुभान ماہ رمضان مبارک کی یہ پیاری ساعتیں ماہ رمضان المبارک کی یہ پیاری ساعتیں اور نغمے اے رب پر مصطفیٰ کے واہ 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 سبحان اللہ بولو واہ واہ سبحان اللہ واہ واہ سبحان اللہ واہ واہ سبحان اللہ ہاں شہر لڑدول کے پیارے پیارے نعت خواں شہر لڑدول کے پیارے پیارے نعت خواں ان کو سن کر بول اٹھا سارا قبیلہ واہ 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 سبحان اللہ واہ واہ سبحان اللہ واہ واہ سبحان اللہ واہ واہ سبحان اللہ لب سے تو نعتیں پڑی ہے اب عمل سے بھی پڑھو لب سے تو نعتیں پڑی ہے اب عمل سے بھی پڑھو چاہتے ہو دو جہاں میں ہو تمہاری واہ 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 سبحان اللہ واہ واہ سبحان اللہ بولو واہ واہ سبحان اللہ کیا مقدر تو نے پائی اے عبید قادری کیا مقدر تو نے پائی اے عبید قادری نعت سننا نعت لکھنا نعت پڑھنا واہ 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 سبحان